ہݨ نماز پڑھݨ جو آئے وے، ٻاہروں بھریا کھڑا۔ یا کیا معذرت، جیڑھے ٻاہروں کھڑے ہن، او کافر ہن؟ ٻول۔ نے کافراں دی لائن لڳی کھڑی ٻاہروں۔ یہودی ہن، مرزائی ہن، عیسائی ہن۔ اوئے کٹھ دا تاں کوئی حیا کرے لے چا۔ تیں تاں کٹھ دا ہی حیا نہیں کیتا۔ کیویں مرسیں؟ ݙسا میکوں، توں ݙسا کیویں مرسیں؟ توں اتنا حیا نہیں آندا؟ اذان ملدی پئی ہے، جماعت تیݙے سامݨے تھیندی پئی ہے، اتھاں ٻاہروں کھڑی تھیا، ہݨ کیا کرݨ آئی؟ ہائے، حق ہے، کیا بات ہے، عمراں دراز۔ مرسیں کائنا؟ موت کنوں ݙاڈھا ہیں، رب کنوں ݙاڈھا ہیں۔ بس شرم شرماوے تاں بندہ بے حیائی حیا کر ویندے، تیں بے حیا کوں اتنا ہی حیا نہیں آیا۔ عصر دی نماز، جیندے بارے نبی فرمائے، اللہ تعالیٰ فرمیندے، حافظوا علی الصلوات والصلاۃ الوسطیٰ، اللہ دے پنجے نمازاں دی حفاظت کر، اے ادھ آلی عصر دی نماز دی خوب حفاظت کر۔ کیا خوب حفاظت کیتی ہے تیں؟ ظلم ہے، ظلم۔ اتنا قہر اپݨے اتے نہ وسا۔ پہلے بݨی ہوئی تیݙی کیا ہے؟ کوئی بچہ پیا تاں ݙسا۔ اپݨے اتے ظلم اتنا نہ کر۔ آکھسیں اڄ ڳالھ سخت زبان تھی ڳئی ہے، مجبور تھی ڳیاں۔ ݙٹھے جیڑھے ویلے ٻاہروں بھریا کھڑا ہے۔ آپ مسلمان ہیسے نا، تے نبی سئیں فرمیندن، مومن تے کافر اچ فرق والی شے ہے نماز ہے۔ ہیں واسطے آکھیم توں کافر ہے۔ ناراض تاں تھی ڳئے وے نا؟ ہاں، سچ ہے، ہیں واسطے۔ نبی دی نہ مناں، تیݙی مناں۔ میں تیکوں ݙیکھاں یا نبی کوں ݙیکھاں؟ میں تیکوں منہ ݙکھاوݨا یا نبی کوں ݙکھاوݨا؟ میں تیکوں منہ ݙکھاوݨا یا رب دے بارگاہ وچ پیش تھی؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، مسلک جماعت اہل سنت، علماء حق اہل سنت۔ کیڑھے کیڑھے پھٹ سیوں، اپݨے دے پھٹ سیوں، غیراں دے رووݨے رووں۔ آخر وجہ کیا ہے؟ کیوں نماز نہیں وی پڑھدا؟ نہ، اے ݙسا، امام حسن حسین کنوں ودھ تے ہیں؟ ٻولو۔ جیڑھا کلمہ پڑھے، وہ تو ٻولو چا نا۔ ہݨ پتہ لڳدے نا۔ پڑھو چا، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے ݙسا، ان الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ نبی سئیں فرمایا، میݙا حسن، میݙا حسین، میݙے دل دا چین، اے نور العین، اے میݙے حسنین کریمین، جنت دے وچ جوانان جنت دے سردار۔ اے کیا ہن؟ جنت دے، ٻولو، ٻولو، جنت دے۔ حسین دے ناں تے ٻول چا، کجھ نہیں تھیندا۔ اے جوانان جنت دے سردار ہن۔ اچھا، حسین جوانان جنت دا سردار، ٹکٹ ݙتی ہے اونکوں نانے احمد مختار۔ اچھا، 10 محرم، 61 ہجری، جمعے دا ݙیہاڑا، عصر دی نماز حسین چھوڑی تی؟ کیوں نہیں چھوڑی؟ او تاں سردار ہے یار۔ اونکوں پتہ کائنا ہا شریعت تاں نانے دی ہے۔ نانے کوں آکھیساں ہک نماز دی معافی گھنوا، ساری زندگی نماز پڑھی ہے۔ اوں جیڑھے گا نہ پڑھیا کہ نانا نہ چھڑواوے ہا۔ ٻولو، نہ چھڑواوے ہا۔ نہیں، حسینی بݨ، یزیدی نہ بݨ۔ جیڑھا نمازی ہے، او حسینی ہے۔ جیڑھا بے نماز ہے، او عصر نہیں پڑھدا۔ کربلا دے میدان کوں ثابت پیا تھیندے، او حسینی نہیں، او یزیدی۔ تے یزید کوں حسین متھے لیسے؟ یزید کوں متھے لیسے؟ بے نماز کوں متھے لیسے؟ سݙویندا حسینی ہیں، عصر دی نماز ہی چھوڑی ٻیٹھی۔ افسوس ہے تیرے اتے یار۔ اتنا ظلم، اتنا قہر، میرے اتے نہ کر، اپݨے اتے رحم کر۔ کلہا کٹیجݨا تیں ہے، نہ میں چھڑویساں، نہ تیرا پیو چھڑویسے، چھڑویسے تاں حسین دا نانا چھڑویسے۔ اٹا ہوندے سیادہ، اٹا تے لوݨ دی، ٻولو تے سہی۔ مثال ݙے تے سمجھے نا، اٹے والے تے اٹا چائی ویندے ہن، مݨاں دے مݨ۔ نہیں نظر، محکم الدین سیرانی کتنا نیکیں دے ڳنڈھڑی چائی ویندے۔ کئی ڳتھلے اٹے دے چائی ویندے۔ تو ہک لوں دا بھورا دی وچ ہے نا۔ بس ظالما، تھوڑی جئی لوں دی چونڈھی تاں بھری ونڄے، اللہ دی قسم والی چھٹ پووے۔ کٹھ دا ہی کوئی حیا کر۔ بھری جان تاں آیا کھڑی۔ کیویں بھریسیں؟ میلاد والا تبرک کیویں کھوسیں؟ سے بھری جان دا پتہ ہے، بس۔ ہیکوں بھرنے، ماٹو مشن ایہو ہے جو ہیکوں بھرنے۔ میلاد دے چاول کھاوݨے، نماز نہیں پڑھنی، پر تیرے میلاد دے آوݨ دا کوئی فائدہ نہیں۔ دفع تھی، بس۔ ظلم ہے، ٻیا کیا ہے یار؟ قہر ہے خدا دا۔ میں کیا یہودیاں دے ویڑھے چ آئے سے؟ مسلماناں دا ملک نہیں؟ کیڑھا جیڑھا بندہ کلمہ نہیں پڑھدا؟ کلمہ پڑھدے نا، تے ول نماز کیوں نہیں پڑھدے؟ کلمہ جو پڑھے وے، پہلا فرض نماز ہے، باقی بعد وچ۔ ایں فرض وچ کوئی لچک کائنی۔ باقی فرضاں وچ لچک ہے۔ من استطاع الیہ سبیلا، ہر کہیں تے حج فرض نہیں، جیڑھا آ سڳدے، ونڄ سڳدے، ہر جگہ دا خرچہ بھر سڳدے، آوݨ ونڄݨ، کھاوݨ پیوݨ دا، اتھوں دا تے اتھاں پچھوں مہینہ ݙو مہینے ٻالیں دا خرچہ پورا کر تے ونڄ تے ول سڳدے، اوندے تے حج فرض ہے، نماز ہر ہک تے فرض ہے۔ مسافر ہے تاں فرض ہے، مقیم ہے تاں فرض ہے، اماں دا فرض ہے، بھیݨ دا فرض ہے، ہر عاقل بالغ مسلمان مرد و عورت تے نماز فرض ہے، فرض ہے، فرض ہے۔ کوئی نہ لچک، کوئی کمپرومائز نہیں۔ نماز وچ کوئی کمپرومائز نہیں۔ بیمار ہے، روزہ نہیں بھی رکھ سکدا۔ ول اللہ تعالیٰ نے قرآن وچ ول لچک ݙتی ہے، اگر نہیں رکھ سکدا، فعدۃ من ایام اخر، جتنا ڳیݨویں چکن، اوہے ڳیݨویں پوری کر، بعد وچ۔ ہݨ نہ رکھ، بعد وچ کر۔ حج وچ لچک، توجہ ہے نا؟ حج وچ لچک، زکوٰۃ وچ نصاب پورا ہے تاں فرض، نہ تاں فرض نہیں۔ اللہ دی قسم، جے کلمہ پڑھے تے عاقل بالغ ہے، مسلمان ہے، اوندے تے نماز فرض ہے، فرض ہے، فرض۔ اللہ واسطے ہتھ ٻدھی ٻیٹھا، اڄ تے بعد نماز پڑھی۔ نہ تاں مرسیں ݙکھا۔ اے سوچی ڄل، مالش کیتی ڄل۔ جب ایکوں نہ بھر، ول مالش کیتی ڄل۔ جے تک سٹ چا سڳیں، ول تیاری کیتی ڄل۔ انہ یموت ذلیلا۔ نبی دا فرمان سݨ، او میلاد دے چاول کھاوݨ والا، میلادیا سݨ۔ نبی سئیں نے فرمایا، انہ یموت ذلیلا، بے نماز ذلیل تھی تے مرسے۔ ڳالھ کر، ہݨ نسا۔ ذلت دی موت مرسے۔ انہ یموت جائعا، اوئے اڄ بھریندا پئیں۔ نبی فرمایا، بھکھا مرسے۔ انہ یموت عطشان، نبی سئیں فرمایا، بے نماز تریہا تھی تے مرسے۔ آقا نے ارشاد فرمائے، لو روی میاہ بحار الدنیا ما روی من عطشہ۔ آقا نے فرمائے، بے نماز کوں موت دے ویلے اتنا تریہہ لڳسے، سمندر پلا ݙیو، چشمے پلا ݙیو، نلکے پلا ݙیو، ہینڈ پمپ پلا ݙیو، ٹربائناں پلا ݙیو، چشمے، ندیاں، نالیاں پلا ݙیو، پوری دنیا دا نبی فرمائے، پاݨی بے نماز کوں پلا ݙیو، پاݨی دنیا دے مک ویسن، بے نماز دے تریہہ کائنا مکسے۔ ہݨ تیݙی مرضی، کھل کھیݙ، لاں کیتی ویندا ہیں۔ بس مرضی آوی جیݙے چر پھر ودا، اپݨی حجت پوری کیتی ویندا۔ ݙکھ آ میں، اللہ دی قسم وݙا صدمہ۔